السلام علیکم، خوش آمدید میرے یوٹیوب چینل تے۔ میں رفیق بلوچ۔ اڄ میں تہاکوں جیڑھی ڳالھ کریندا پیاں لوہا پہاڑ دے متعلق، اے ہک حقیقت ہے، ایندے وچ کوئی قسم دی کوڑ کائنی، فراڈ کائنی، کیونکہ میرے اکھیں دے سامݨے تے جیڑھی ڳالھ تہاکوں میں کریندا پیاں۔ اڄ کنے تقریباً ہک مہینہ پہلے یا ݙیڈھ مہینہ، میکسیمم مہینہ یا ݙیڈھ مہینہ تھی ڳیا ہوسی زیادہ زیادہ۔ ݙیڈھ مہینہ پہلے میں اتھائیں طائف آیا ودا ہمی، ہݨ اینجھے ٹائم we میں طائف ہاں۔ میں طائف آیا ودا ہمی، اتھائیں میݙا ہک قوم دا ہی بلکہ رشتہ دار وی تھی ویندا ہی شودا، بیمار ہئی، کینسر جیہے موذی مرض وچ مبتلا ہئی۔ او میݙا جو سݨیے سی، میں ہک جاہ تے آیا پیا، میݙا سݨیے سی، اوکوں کہیں بندے کوں آکھی کھڑا ہئی کہ اے بندہ کݙاہیں آوے تے میکوں ݙسائے۔ او میݙا جو سݨیے سی، او لڳا ہے اتھائیں جتھاں میں ٻیٹھا ہمی، اتھائیں اوں جاہ تے۔ آئے میکوں ملے، میں سنڄاݨدا ہمی۔ تے میکوں اوندے مرض دا پتہ کائنا، یقین منو، لیکن ویسے میں ڄاݨدا ہمی۔ او آئے ٻیٹھے، میݙے نال حال وال کیتے سی، تے میکوں اوں رسیداں ݙکھلائن، انہیں کنے علاوہ میکوں اوں بندے جیڑھا ہے نا، وائساں سݨوائن لوہا پہاڑ والے پاسے۔ میں نا لوہا پہاڑ دے بذات خود ہن یا اوندا کوئی منیجر منشی ہے، انہاں دے ہن۔ اوں کنے علاوہ او جیڑھا پارسل تھیندے نا STC international level تے، اوں پارسل دے وچ پیک تھئے ہوئے پارسل دے تصویراں ݙکھلائن سی، آکھے سی، میکوں آکھے سی تیݙی دوا میں بھیڄ ݙتے، روانہ کر ݙتے طائف۔ لیکن آکھے سی مہینے کنے اُتے تھیا پئے میݙے کنے دوا نہیں آیا، میں کافی تکلیف وچ ہاں، میکوں ٹینشن ہے، میں نہ سم سڳدا نہ اٹھی سڳدا۔ آپ سمجھ سڳدے ہو بیمار بندہ شودا کتنا علیل ہوندے۔ میݙے کیتے ہک ویڈیو بݨا ایندے متعلق، میں آکھے صبر کر کجھ ݙیہاڑاں۔ آکھے سی یار ساݙا کم آ ڳئے، توں ہݨ انکار کریندا پئیں، ویسے توں ویڈیو بݨیندا رہ ویندیں فیس بک، یوٹیوب، ٹک ٹاک دے اُتے۔ میں آکھے بݨیندے ہیں تیݙا وی، ہݨ اگر مہینہ انتظار کیتی، ہݨ 10 ݙیہاڑاں ٻیا صبر کر، متݨ والی ڳالھ ہے، آ ونڄے، ایویں خواہ مخواہ کیوں ویڈیو بݨاؤں؟ لیکن میکوں دل دے وچ پتہ ہی ہے ٹوٹل فراڈ کوڑ۔ کچھ ہے کوئی نہیں اے شودا، بس او لیکن مرض ہئی اونکوں، او ٻہوں امید یقین رکھ کے دوائی منگوائی پئی، میں اوندے امید یقین کوں تروڑݨ کیتے، ٹھیس پہنچاوݨ کیتے کوئی ٻی ڳالھ اونکوں کیتی کائے نہیں۔ ایسے ٹائم گزرے تقریباً، میݙے 10 ݙیہاڑیں دا بھالا کیتے سی، میں اوکوں 10 ݙیہاڑیں دا آکھے، اوں ٹائم توجہ نہیں ݙتا، او 10 ݙیہاڑیں دے بعد بھیڄے بھرا اپݨا اوندی دکان تے۔ او ثبوت شبوت ݙے کے لوکیشن وغیرہ تے پُڄ ڳئے اوندی دکان تے، مطالبہ کیتے سی دوائیں دا۔ او لوہا پہاڑ دی دکان وچوں کوئی معجون شاجون، کوئی ٻوٹیاں کُٹ رڳڑ کے اونکوں چا ݙتے نے، چا ونڄ اے کینسر دی دوا ہئی، کھوا مریض کوں، مرض تیݙا کیا؟ میں تاں آکھے بستر مرگ تے ہوسی وی اٹھی ہوسی، بقول لوہا پہاڑ۔ اوں سئیں دوائی اتھاؤں تے پُڄ آئے، اوں دوائی کھادے۔ ہݨ اے ڳالھ جیڑھی تہاکوں میں کریندا پیاں، ہے مہینہ ݙیڈھ پہلے دی ڳالھ، لیکن اوں بندے کوں فوت تھئے ہوئے اڄ ہفتہ تھی ڳئے۔ جی ہا، تساں ٹھیک سݨیے، اوں بندے کوں مرے ہوئے اڄ ہفتے کنے اُتے تھیندا پئے وے۔ لوہا پہاڑ دی معجون کھادے ہوئے تقریباً اونکوں 20 توں 25 ݙیہاڑاں تھئے پئن استعمال کریندے ہوئے۔ میں جیڑھی ڳالھ کریندا، میں کریندا پروف نال ہاں، وداؤٹ پروف میں کوئی ڳالھ نہیں کریندا۔ او بندہ فوت تھی ڳیا۔ ہݨ موت زندگی تاں اللہ دے ہتھ وچ، اے ڳالھ تساں ہی سوچیندے ہوسو، میں وی اے ڳالھ منیندا، بالکل ایں ڳالھ وچ کوئی شک کوئی نہیں۔ لیکن کیونکہ اساں جیندے ہیں، جہان تے ودے ہیں، ٹکر پاݨی کھاندے پئے ہیں، ساہ ہی ہوا وچ گھندے پئے ہیں، ضرور سارے خدا نہ خواستہ عین ممکن ہے مرض کہیں تے وی آ سڳدے تکلیف۔ تو زندگی دے وچ کݙاہیں خدا نہ خواستہ کوئی اینجھا مسئلہ مسائل آ ہی ونڄے، بجائے لوہا پہاڑ جیہے ٹھڳیں دو، فراڈیں دو، دلیں دو درکݨ کنے صحیح رستے دا انتخاب کرو، او فائدہ ہے۔ تے سئیں او بندہ فوت تھی ڳیا، تے ایندی لیول تساں آپ چیک کریندے پئے ہو۔ جیڑھا اتنا بے غیرت ہے، جتنا اتنا دلپ کوں چھکی پئے تہاݙے سامݨے، ٻیا ایکوں کیا آکھ سڳدے ہیں؟ آہدے میں آزاد خیال بندہ ہاں۔ آزاد خیال بندہ ہیں، توں اپݨے ویڈیو بݨا، توں اپݨا ماحول ݙس، توں اپݨی لائف سٹائل ݙس۔ او جیڑھی گدھ ہئی اونکوں ہی توں آزاد کیتی کھڑی۔ کہیں ویلے کہیں دے کٹھے اوندی ویڈیو آندی پئی ہے، کہیں ویلے کہیں دے کٹھے اوندی ویڈیو آندی پئی ہے۔ ݙیکھو ہݨ میں تہاکوں ایندے متعلق وی ہک چھوٹا جیہاں ڳالھ سمجھاواں۔ دنیا the marketing کرݨ دا اگر تساں ترتیب سمجھ سڳدے ہو نا، مارکیٹنگ کرݨ دے کیتے کوئی چنڳا، سوہݨا، مشہور، معروف بندے کوں ہائر کرݨ ضروری ہوندے۔ اے بندہ ہائر کرو تے اے بندہ تہاݙے پروڈکٹ، تہاݙی چیز دے متعلق مشہوری ݙیوے یا تہاݙے ایں سسٹم نال منسلک تھی ونڄے، عین ممکن ہے تہاݙی جیڑھی مارکیٹنگ ہے، جیڑھا تہاݙا کاروبار ہے، او بوسٹ کرے۔ لوہا پہاڑ نے ایندے نال تہوں دانیہ شاہ نال شادی کیتے کہ میݙا کاروبار کم بوسٹ تھیسی۔ تساں آپ سوچو، آہدے 5 لکھ، 7 لکھ روپے دی معجون دی ہک ڈبی ہے۔ اے تھوڑا کمیندا ٻیٹھے فراڈ نال، حالانکہ ہے 100 فیصد کوڑ، کشے کوئی نہیں، کشے کوئی نہیں، ٹوٹل کوڑ ہے، فراڈ ہے، صرف اور صرف انساناں دی زندگی نال کھیݙݨ والی ڳالھ ہے۔ سو میݙا تے بندہ ماری پئے، میں تیکوں نہیں رکھدا ہݨ۔ لوہا پاڑا توں ہی چوتھا ٻدھ ڳئیں، اساں ہی ہݨ چوتھا ٻدھیندے پئے، ݙیہدے ہیں کتنا تیݙی صحت تے اساں اثر ݙے سڳدے ہیں۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اللہ حافظ۔